የነበረን የውጊያ አቅም እና ዛሬ ትንሽ ይለያያል። በተቻለ መጠን ውጊያ ብናስቀር ይሻላል። ናብ ኩናቱን ዘኽይደውሎም ምምላስን ዘይምምላስን ነቶም አካላት ነሳቶም ዝሆነ ይኹን ኩናት የተሓዙ ኢላና ይግምትን በመሰረት ስምምዕ ፕሪቶሪያ መንግስቲ ኢትዮጵያ ጸላይ ኮነን ቦታታትና ወሪሮም ሒዞም ዘለው ዳእምበር ማእከላይ መንግስት አይኮነን ፌደራል መንግስቱን በታውዕል መሰረት ዝፈልጦ ርክብ ንግበር ያ ቀሊብላ ነቲ ውዕል ፕሪቶሪያ ሲ ብዘየፍርስ መልክዑ ማለት እዩ ብዘሰማምዕ መልክዑ ማለት እዩ ሰላም ምስ ቦራውትና ትክክል ምስ ህዝቢ ኤርትራ ያትለካሉ ምስ ሻዕብያ ግን ክብተኽ እዩ ዘሎ ንናይ ትግራይ ሽግር ዝምጥን ንዑ መፍትሒ ዘምጽእ ርክብ አይኮነ የማንን መጸጋምን ዝተፈናቀለ ህዝብና ናብ መረበቱ ዝምለሰል ከም ሓደ መራሒ ሃይማኖት አይጽውዕዎን ምባል አይካልን ክጽውዕዎ ዝካል ትዝነበረ ኮንሰርት ፐርሰናል አይቃወመን እየ ማዘየ ግን ዝቃወም አብዛ ሰልፍ ዚያ እንተ ዘይተሳትፉ ኣብቲ ኮንሰርት ግን ማዓት መንእሰይና ንርኢ እንታ ኮይኑ እቲ ህዝቢ ንሕና አይ ናቱ ወገን እንዲና ምሳና ዘይወፅስ ታ ኮይኑ እዩ ዝብል ሕቶ እዩ ዘለዎ ማለት እዩ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ተቐኒዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክት ስዋን ኣነ ብወገነይ እግዚኣብሔር ይመስገን ሰላም ዘለኹ ንስኻትኩምን ከም ዝኸማይ ከመተለው በዓል ምሉእ ተስፋዬ ኣብ ስራሕኩም ኣሳልጦ ምስ ቤተሰብኩም ጸጋ ፍቕሪ ሰላም ፍሳው ሃሴት ክወርሰኩም እንዳተመነኹ ማለት እዩ ናብ ናይ ደሞ ዓንቲ ቪድዮ ሒዘኩም ክሰግር ነዚ ቻናል እዚ ሓደሽቲ እንድሕር ዳ ኮይንኩም ሳብስክራይብ ክትገብሩ ላይክ ኮሜንት ሼር ጌርኩም ናብ መሓዝኩም ክተባጽሑ ማለት እዩ ነባራት እንድሕር ዳ ኮይንኩም ድማ ብተመሳሳሊ ነዚ ቻናል ሃናጽ ዝኾነ ርእይቶ ገዲፎም ዝኸዱ መሓዝኩም ስለዘሎ ከምኣቶም ክትኮኑ ብክብሪ ዕድም መልአከ ዲኤል 9K why you don't like peace Eritrea and Tigray what you deserving ይብለና ኣሎ ማለት እዩ ማለት የተረዳኹ ኻን እንታይ ዲዘርቭ ይገብረና ኣሎ ኣነ ሰላም ይፈቱ ሓወይናተይ ክብሩን ፍቱን ሓው ሰላም አይፈቱን ያይበልኩን ግን ሰላም ሲ ቅጥዕሎ ሞ ቅጥዕ ብዘለዎ መልክዑ ክካየድ ክኽእል ኣለዎ የዝበልኩ ጌጋ እንተሊኒ ምናልባት ክትእርመኒ ወይ ከዓ ክትእርመኒ ትኽእል ኢኺ ይመስለኒ ቀጸልና ናብቲ ቀጺሉ ዘሎ ሓደ ርእይቶ መኪና ተመሳሳለ ማለት እዩ ክንሰግሪና አልጉ ዮናስ 33 12 ላይክ ይገርለይ ዘሎ ማለት እዩ ብጣዕሚ ይቀነለይ ክብረት ያበለይ ፍሽኽታ ቻነል ስማይል ቻነል ካ ንስኻ ፍሉጥ ካብ እንደርታ ወይ ራያ እኻ ይልነሎ ማለት እዩ ኣነ ራያ እንደርታ ዓድዋ ሽረ ኩሉ በኤኒሚስ ትግራዋይ ማለት እዩ ሕጽር ብዝበለ ቋንቋ ግን አበይ ምዃነይ እንድሕር ዳ ትፈልጠን ኮይንካ ናይ ብሓቂ ብጣዕሚ ጽቡቕ ሓሳብ እዩ ግን ኣነ ወዲ ሽረ ማለት እዩ ስለዚ ፍሉጥ ይኻይልካ ነለኻ ፍሉጥ ምዃነይ ይሕጉሰኒ እዩ እንድሕር ዳ ምናልባት ኣብ ላህጃ ገለገለ ዝኾነ ነገር በቃ ክኸውን ይኽእል ኢልካ ተገሚትካ ከዓ ኦኬ ማለት እዩ መሓዙቲና ወደበይ ምዃንካ ዋላ ተዘይፈለጥኩ ስማይል ቻነል ናው ኤንዘን ወይ አ ፍሬንድስ ድሕር ሕጂ ኣዕሩኺና ማለት እዩ ተረዲካ ዲ ሓራይ ናብ ናይ ሎማ ዓንቲ ቪድዮ ከዓ ብተመሳሳሊ ክንሰግሪና ማለት እዩ ኣብ ናይ ሎማ ዓንቲ ቪድዮ ንሪኦ ዕላል ብጣዕሚ መዘራረብን መዋጋዕን ካብ ዝኾኑ ዘረባታት ማለት እዩ ኣብ ዝጎደቦና ልምቅንቕንዮም ዘለኹ ነገረኩም ኣይክእልን እየ ክብድ ዝበሉ ረዘንት መልእኽቲ ዘለዎም ዕላላት እዮም ዘለው ዳይ ተታሒዝና ክንሰግረና ኣብኣቶም ኣብዛ ናይ ሎማ ዓንቲ ዘላ ቀዲማ ዘላ ማለት እዩ ብዛዕባ ኣብ ቤት ምክሪ ተወከልቲ ህዝቢ ዝነበረ ዘረርብ እዩ ማለት እዩ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አሕመድ ንቀደም ዝነበሩ መራሕቲ ሕወሓት እዮም ኢሎሞ ዘለዎ ማለት እዩ መጠንቀቕታ ሂቦሎ እቲ መጠንቀቕታ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ተመሳሳሊ ዝኾነ ዓይነት መጠንቀቕታ እዩ ንሕና ኣይንፈርሕና ካብ ዝሓለፈ 4 ዓመት ንላዕሊ ካብኡ ንላዕሊ ዝኸውን ማለት እዩ መሳርሕታትን ዓቕምን እዩ ዘለና ዋላ ዝኾነ ነገር እንተንደልውን ፈሪሕና ኣይኮናን ግን ነቲ ህዝብን ነቶም መናእሰይን ተዓጊስና ኢና እዩ ዝብል ዘሎ ማለት እዩ እስኪ ንስማዕዮ ሕቶ ቀሪቡሉ ነይሩ እዩ ብዛዕባ ተፈናቀልቲ ምምላስ ዝምልከት እዩ አውጊዕ ዘሎ ማለት እዩ እስኪ ነዛና ኢሎም ዓንቲ ቪድዮ ንራእያ ማለት እዩ ጉዳይን በሚመለከት በርካታ ጉዳይ ተነስቷል በመጀመሪያ ተፈናቀሉ ሰዎች መመለስን በሚመለከት 100% ዝግጁ ነን እኛ 100% ጊዜያዊ መንግስቱ ጋር የተነጋገርን ነው በእኛ በኩል እነዚያ ዜጎች ለፖለቲካ ፍጆታ መጠቀሚያ ሳይሆኑ ቦታቸው ቢመለሱ ከማንም በላይ ኢትዮጵያ ታተርፋለች በእኛ በኩል አንዴ አይደለም 10 ጊዜ ነው እቅድ ያወጣው እና የትግራይ ጉዳይ ብዙ የማይገደን ማያሳስበን አይምሰላችሁ ያስጨነቀን ጉዳይ ግን በግልጽ እንድታቁት ትንሽ ዘመን ተቀይሯል ዛሬ 4 ዓመት 5 ዓመት የነበረን የውጊያ አቅም የነበረን ቴክኖሎጂ እና ዛሬ ትንሽ ይለያያል እና በተቻለ መጠን ውጊያ ብናስቀር ይሻላል ለምን እንደምታቁት
በባለፈው ውጊያ ከትግራይ ወጣቶች ከትግራይ እናቶች በላይ የተጎዳ ሰው የለም እና የሚያስገድሉ ሰዎች ይፎክራሉ እንደምታውቁት ሟቾች ግን ጉዳዩን ሳያውቁ ይጠፋሉ ያ እንዳይፈጠር ነው ማክሲመም ትግስት ምናረግ እንጂ የሚደረጉ ሙከራዎች አንኮንስቲቱሽናል ልምምዶች እንዳሉ ስለማናቅ አይደለም በደንብ ነው የምናየው تزرب أخصم عن تلخو مالتي مفرر حوني بسر باورو زمثل طرح زي كونس مفرر حيو كوم عينة إلى توصلكو قليل مالتيو بتعم عزيز قرم زرر بيو أفت ما أخل السمع زلخو تاي مالتيو نابكيناتون زخيري ولهم مملاسن زي مملاسن نتوم أكلات نساتهم مزغوني يخون كينات يتحازو إلى أنا يقمتن خون زلون عاتهم مملاسيو قد حطو مالتيو مملاس نساتهم كملاسيو لهم أين ملسنين أزول أكلات هارلو إيهم مالت نعوم سي كم بوليتيكال تحجائهم زحيزهم زلوا يوم زبل زلوا يزبل زلوا مالتي حق دي حصوت ملسلنديو بصرون ابتنايت مال مالتيو بزح ابت سلام او سلف ابتنايت مال زنبرخه اب بزي خالي تزرب زربالو انت اي تزربات تحاويسي زلومو منتان كلير كون لاسك نزي انس معين قدم قدم ريتهم هاب بمسرس بريتوريا منغستي ايثيوبيا صلا يكونن صلا زبل قال كنتقام كلناون حدا قدمي سمع بريتوريا نزنبر خنتاتيو كالاي كعا اب سمع بريتوريا زي اتيو حزون اب استفلالي خابتات اب الحزبنا كبيد قفعي صنتز زقصلو زلو اك حيلتات اللو سلازي زين منغستي ايثيوبيا زبل كزي كونس نتوم مابلع الحزبنا حزون كبيد قفعي زفصم زلو اكالاتيو شمس على اموال نتوم كبيد قفعي جونسايد زفصم زلو حزون حزبنا زساقي زلو اكالات بتغبارنا غلصو بتغبارنا خدونا هلو نحنا نتقال كنسكفو ينخلن سلازي زين منغستي ايثيوبيا يكونن منغستي ايثيوبيا نسمع بريتوريا خبيرو نحزبنا هلونا عند حننتن بزرقاقص منقد خصاع سفصمه كساب حزي صلاح يكونن مالتي حجي اي تردنن كلهم كم زي تردكم رغصنيا اي تزربا سويلكا شلع بطع زبحال ነገር አለው እዩ ታይ ዝብለና ዘሎ በቲ ጸላኢልና ቀሚጥና ያዘልና ንሕና ወይ ካ ዝገለጽናዮ ኣብትናይ ተማሊ ነቶም ቦታታትና ወሪሮም ሒዞም ዘለው ዳአምበር ማእከላይ መንግስት አይኮነን ንመንግስት ፌደራል አይኮነን በስምምዕ ፕሪቶሪያ መሰረት ንዑ ምባልውን አይንخلን ሙስኡን ዘራኸብ ይብላን ሰላሚና ዘለና ካልኦት አካላት ግን አለው እዮም ይዝብል ማለት እዩ ሓራይ ከምዚ ዝብል ወግዕ በዚ ወገነሎም بخالي وجن كأخن رخلنا صمدو مالت عرقي زبحال نجار الله حجيت صمدو مالت أوفيشال كم زي أتوه أتحبر أبزي أزلا قدايس فلوت يو أوفيشال نحنا أيتحوسنا يعنينا بولك أسبات زجبر زل يون مبالي مالتي نتوم تصامد زلهون نايم خدع كيدون اللي مالتيو أنا جن كم زي مثلاً بقى تزربح حوسوس عندي كافتي حوسوس وجن زخبر نجار تأيو صلاة الله نازبلك على سؤال كمالتي صلاة من يوم صلاة عند حرد ما خلاي من زي تقاوم النخوين وسدتني يطلعنا عدم من خن بلسو وكان أبوته من خش زي تقاوم عند حرد أخوينه مسلم معلنا عند حرد أخوينه سلازي سدتي الكامئتاو ويكا بناتو فقادسي فقاد حيسكا خير كمالتيو استفراليو وسنت حيلتات نتصتا زخبرو سلام زخبرو مساعتو مالت نايت تصرحات السرعو اكلات كيدوم سي تخوينهم دا زياتو من دا اخل كيلو زلو اكل اخل كيلنا زلو نتبوتا كم بال سؤال كابدفونو تايز بهال ارتيكل بزخونه ملكو مالتيو اي ان دابلكم كابت زارونا اتوم نساتن غلا خابتو بلسي اكل خمجي غيرو خل كيلونا الله الكا مزراب دا تايدا يتزربا حفيرو مالتي حاجة أنا بتعم عزيز قرم مش أربار كابز السب أيزون معلو دري زلخو كاف تقدمهم استزاربونا يتقدم مستر زربا بتماسسال خلت يوم مالتيو أفتي حاجة من قصاوز يكون لممدات نرق لنا تاين توم لممدات بزحات نجارات يوم مالتي توم لممدات أبزيغا نحنا توم لممدات عين قبرو من زلنا هنا بشومنا يكونون زخون زلو جن زخونة زي تفرت أتصلا توم سدتني تاتكي ملا سحيزوهم زبلك قالنا نسمع زلنا مالتي مو أميزنج بتعمي اسكن اسمعيا تفاس مالي تصبغ لخونه زرواي تزاريو فيدرال منغستي سي صلاينا يخوني مس فيدرال منغستي بريتوريا فريمنا اينا سلازي صلااتنا كبال تخوينم وين اتم بريتوريا زي فرمو ناي مريت تግራይ ጎቢጦም ሒዞም ዘለውን ባይ فيدرال منغستي صلاينا يخونن ይሉ ቁርጽኹም አፍሊጥኩም ማለት እዩ አማኔላ ሰፋዚያ ካብ ልቡ ተخوين ተዛረባ بزي አቋም ተቀጽሉ ጽዋሕ ባንዳ ከም ዝብሃል አይጠራጠር ነገር ግን ኣብ ትግራይ ንህዝብ ምሕላይ ትጅምር ተለኻ ባንዳ ስለትብሃል ተለመደ ስለዝኾነ ችግር የብሉ ስለዚ አቱም ጽምዶ ትብሃሉ ሓደ በሓደ አትፈርሰኩም ዘላ ናይ ህዝብኩም ልቢ ምድማጽ ይሕሸኩም ናብ ህዝብኩም ምምላስ ይሕሸኩም ባይዘው ህዝብ ትግራይ ጽምዶ ዝብሃል ጭራሽ አይተቀበሎን ኒዮ በቃ አይተቀበሎን ስለዚ እቲ ልሰራሕኩም ወንጀል ተሓታትነት ከመጸኩም ተደሊኹም ላ ህዝብ ትግራይ ምሕረት ክገብረልኩም ምክንያቱ ካብዚ ህዝብ ዝመጽ ዘሎ ጥፋት ንስኻትኩም ዘጥፋኹም አይገድን سلازم محرت يقول لكم موية أخلنا بقى يا أخلنا حراي محرت يقول لكم موية أخلنا
نمن نتوم تسامر تأكل محرتس جبرنا لهم نعنا حاجة أنا بتقول ده يزول تاي مسيرك مالت نسخون حواويس كايخا تاي ترديني اتحدى باندا زبل قال افريقيا قال له مالتي مخنياتو نعخاون رخيوكا قد خوينو انت اخا تبل زلخا نهزب تግራይ محلاك تجمر كلها باندا تبهال ازيلو موديت بلالخا سلازي انا ون بخادي بهلا نحنا ون بعد انا اخا تبل زلخا حليت سلازخون انا خوم تبهيلنا زبلينو نسو تلوجيك نسو نتنات كا ነገር نختترف نحرد اخوين كا تطقيم كله حدا زرباي كالاي ግን እቲ ጉዳይ እዚ ምጽምዶ ዘተሓዘ ኣይኮነን ጽምዶ ዝጻመዱ ዘሎ አካላት ጽምዶ ማለት ንሰላም ስለዚ ኩለንተን አው ጽምዶ ምግባር ይካል እንዲ በሐጽሩ ማለት ሰላም ሲ አይንደልን ናይልካ ተነፍጎ ነገር አይኮነን ሰላም ክትኮኑ ምሳኹም ስንደል ኢና እንተ ይልካ እወኹን ግን ከፕሮክሲ ኮንፍሊክት ምንታን ክንድሕንሲ ተታሒዝና ሰላም ኣብ ጎደቦና ምንታን ክነምጽ ኩለንተን አው ሰላም ክንገብሮ ንፈት ናብ ዝብል ወግዒና ክንከይድ ዘለና ማለት እዩ ሕጂ እዚ ማእኸላይ መንግስት ዝወሃብ መግለጺ በወገን ኤርትራን ዘሎ ሓይሊ ከተኾርዮም ብኻሊ በወገን ኤርትራን ተጻመርትን ዘሎ ዝህቦ መግለጺ ንማእኸላይ መንግስት ከኾርዮ ከም እንዳገበርካ ዝግበር አካይዳን ከይድን እዚ እቲ ኣዝዩ ሓደገኛ ዝበሃል ምጭርባር እዩ ዓርሱ ክኢሉ ማለት ኣብዚ ክትረግጽ ከምዚ አንጫዋ ክልተ ዓንዴል ኮይንካ ለውጥ ክመጽእ ስለ ዘይክእል ድፍሪልካ ማለት እዩ ሰላም ድሕር ደሊኻ እወ ሰላም ይኻ ደሊኻ ታ ዓይነት ሰላም ቀጠናዊ ሰላም ማለት ኣብቲ ናትና ጎደቦ ሙሉኡ ሰላም ክህልዎ ተደልዩ እወ ስለዚ እንድሕር ዳ ሰላም ዝድለ ኮይኑ ኩለንተናዊ ሰላም ምግባር ይካል ዘይካል ነገር አይኮነን እንድሕር ዳ ዕርቅ ተባሂሉ ሲ ኩለንተናዊ ዕርቅ ምግባር ይካል እዩ ማለት እዩ ትዘሎ ነገር ግን ኣብቲ ውሽጢ ከምቲ ዓንቶ ዝበሃል ዘሎ እዩ ተሓቅዝ መስለኒ ዘሎ ኣነ ብማእኸላይ መንግስት ይኹን ብውድእ ሕወሓት ይኹን ብግዚያዊ መንግስት ይኹን ኣብ ዓድና ዘሎ ስደተኛታት ከምቲ ሕጃ መቋመሪኦም ተታሒዞም ዘለው እምበር ካሊእ ዕላምኦም ድሕር ዳ ተዘሳኽዑ ገዲፎሞም ረሲዖም እዮም ዘለው ዝብል ኣነ ብናቴ ወገን ማለት እዩ ተረሲዖም እዮም ኩሎም ሲ ረሲዖም እዮም ኣብዚስ መላስ የብሎምን ትግራይ ጦርነት ኣየድልያን ማለት ከዓ ታ ጦርነት ኣውጻለ ይለካ ግን ይኻ ኮ ዘይውጻኻለ እቲውን ይመጸናሎስ ስቂልና ንግጠም ሰራዊትና አጠናኺርና ይኻ ትብለኒ ዘለኻ ተቋርጸን ኮለኻ ከመይ ገረ ከውጻ ክመጸልካ ኮይናው ንሳዲ ኣይኮነትን እጅ ኣብ ጦርነት ክንወጽእ ተኮይና ይብለካ ኣለኹ ዶክተር ስሩዕ ዝኾነ መንግስቲ ትግራይ ግዜያዊ ምሕዳር ዝመርሖ ምስ ገራውትና ፌደራል መንግስቱን በታውዕል መሰረት ዝፈልጦ ርክብ ንግበር ያ ካሊብላ ምስ ፌደራል መንግስቱን በታውዕል መሰረት ሓምዘቕዘቕ ተይኮነ ርክብ ንግበር ያ ምስ ኤርትራ እንገብሮ ዘለና ርክብ ንመንግስቲ ኢትዮጵያ ቅርብ ዘብል መልክዑ ንዓናውን ናብ ዘይኮነ ፋላሲ ብዝእቱ መልክዑ ተጋሩን ኩላህና ዘይምሰማማዓሉ ኣብ ክልተ ተገሚስና ገሌና ምስ ብልጽግና ገሌና ምስ ሻዕብያ ገሌና ኣብ ማእኸል ደው ኢልና ኣብ ዘለናሉ ኮይንካ ጽምዶ ምፍጻም ንትግራይ ሓይላ ኣዳኺምካ ናብ ሰለስተ ማእዘናት ከፊልካ ስለዝኾነ ካብ ሰላም ክነምጽ እንተኮይና መሰረትና ፖለቲካዊ ውሽጥና ኢና ክንረጋጋእ ዘለና እቲ መሰረቱ ፖለቲካዊ ዘይምርጋእ ውሽጥ ስለ ዘሎ እዩ ስለዚ ታዘረባሲ ቅልል ብዝበለት መልክዑ መሰረታዊ ምርግጋዕን ለውጥን ክነምጽእ ስለዘይከኣልና ኢና እምበር እቲ ንገብሮ ሰላም ኩለንተና ኣው እንተኮይኑ ሓደ ነቲ ውዕል ፕሪቶርያ ምእንታን ክምችወና ማለት እዩ ካልኣይ ደድሕሪኡ ሲ ክንስዕቦ ኣለና ኣይኮነን ግን ናይ ግድን ታውዕል ክሒስካስ ክትፍጸም ምግባር ሓደ ስራሕ ስለ ዝኾነ ምክንያቱ ኩለንተናዊ ኩናት ብዘይብሉ መልክዑ ወይ ከዓ ነቲ ዝሓለፈ ጸገም ፈቲሑ ቀጻሉውን ካሊእ ጸገም ንኸይመጽእ ዝገብር ትውዕል ንሱ ጥራሕ ተዘይኮይኑ ናብ ሓዲኡ ሳይድ ክትገብር ብዝደለኻ ቁጥሪ ሰላማዊ መንገዲ ዝኸድ ዘለኹ ብዝብል ሹም ዋላ እኳ ተተቐጽሎ ካብቲ ሓደውን ክመጸክዕ ስለ ዝበሃል ንስኻውን ተገዲድካ ተኣትወሉ ኩናት ካብ ትፈጥር እሞ ትስምምዕውን ከንቱ ተሪፉ ተመልሱ ህዝብና ካልኣ ሽግር ካብ ዝገጥሞ ንምንታይ ከምዚ ዓይነት ስራሕ ዘይንገብር ወይ ከዓ ኩለንተናዊ ሰላም ክነምጽእ ዘይንፍትን መጀመርታ ኣብኡ ዘይንሰርሕ እዩ ምስ ማእኸላይ መንግስቲ ዘይንሰርሕ ወይ ከዓ ጽምዶ ተኮይኑውን ንዕኡ ብዘይኾር መልክዑ ማለት ኮይ ትኽክል ኮይ እዚ ማለት ነቲ ውዕል ፕሪቶርያ ሲ ብዘይፍርስ መልክዑ ማለት እዩ ብዘሰማምዕ መልክዑ ማለት ኮይ ስለዚ ኣብዚስ ምፍርራሕን ምትሕፋርን ዘልዩ ነገር ኣይኮነን ጀኒን ዝኾነ ዕርቂ ክግበር ይከኣል እዩ እኳ ዳኣስ ሒዝናዮም መጺና ማለት እዩ ተጻሚድና እውን ሒዝናዮም መጺና ሓበርና ክንዓርቆም ንኽእልና ካብ ማእኸል ኣስመራ ጀሚርካ ማለት ሳብ ማእኸል ኣዲስ ኣበባ ሰላም ክኾን ይኽእል እዩ ካብ ሞያሌ ጀሚርካ ክሳብ ባፅዕ ንግዲ ክኽፈት ይኽእል እዩ እዚ እንድሕር ተገይሩ ድማ ንብሙሉኡ መብዛሕትኡ ጅሆተ ተሓይዙ ዘሎ ህዝብታት ኣብ ማእኸል ዘሎ ማለት ብፍላይ ምስዚ ፖለቲካን ቀንጠብጠብን ተተሓይዙ ዝተተሓዘ ሰብ ብምሉኡ ነፃ ዝወፃሉ ሓርነት ዝእወጀሉ ተኸባቢ ከዓ ሰፊሕ ናይ ንግዲ ማእኸል ጌርካ ምንቅስቃስ ይከኣል እንዲዩ ሰላም እንድሕር ከምዚ ኮይኑ ማለት እዩ ብኣውሩ ግን ግሩፕ ሒዝካ ንምትኳስ ተኮይኑ እዩ ዘይጥዕም እዚ ፍሉጥ እዩ እስከ ንስማዓዮ እዚ ከዓ ንጽምዶ ካብ ዝቃወሙ ኣካላት ሓደ እዩ ማለት እዩ እዚ መን ሽሙ ብርሃነ መን ዝበሃል ደናቁርዮም ገለገለ እዩ ዝብል ማለት እዩ እስከ ንስማዓዮ እዚ ፌደራሊዝም ዝበሃል ዕንዳራ ክንቃወም ኣለና ኢሉ ተቃይፍናይ ሕዙን ይቃለስ እዩ ዘሎ ኣያምነሉን
تمالي أفتنا نبل 34 مجلسي ونس دسائلو تزجبرنا ينايت أنت تزمتشس عيت عسناني مو مزيكا حشوف شو خزولة عسوات النيو وزنا هنا غيره خشمان زي ورا دا زخانة بوليتيكاي سلام مس براوتنا تخكلي سبحانه بس إرتراويان كعب بوزحنا جماعة أثرنا هزوتاتنا بتاريخ بوانقا بوتا قال مس هزبي إرتراويات لكالو مش شعبية جن كبت تخيل زلو زمدنا مش شعبية كبت تخيل زلو جنسايدر شعبية أطنيتنا يو مس أبيوني مس بلتقناوني حدا عد سلا زخنا تجديدنا يناتينا حدا هاجر سلا زخنا برجعنا سايدر تركب زلنا مالتيو ركب نجبروه تصمده يخون كالي يخون شعبية أيد لنيو كبتخي زلوا زبلي نايزي خا مالتيو مستهزب بكن كنجبر نخيلنا زبلي أزيون كابلوجيك زرح قريب بايزوي مستهزب كنجبر نخيلنا مستمنجست جنا ينجبر نعرق زبل نعم نت مستمنجستي عرق زي كنجبر نخيلنا مستهزب كنجبر نايلان حسب اتهزبي كاب فقاد تمنجست وصاسي بعلو فريسو مصيو عرق خفصم زخيل خوينو دسكن شافافت إنا ندل زلنا مالتي حق اندحر كوينو تعبيت كاوريدكا زنبرنا قيمون بخالي منقد مالتي زكحسلو تفطيرو امبر مالت كيدنا حجي نحنا تي استجبرنا نجر قبل عليهم نجبرنا إلنا تملشنا خالي كوينات ويكا أورو كوينات نتنقوج من البات كمس زغيل تايو بقوا جنون تملسون تجنا خالي خسارة أخسرن برت نحنا خسرنا ملس مالتها يكونن جن بيكرتا يكونن زغحس كحيسو يكرتا زبرون يكرتا يلو زت فأون تقاطعيو تقريمو نحرد فتحي كركب زقبو أكل فتح ترغيبو جن زين التعرق له مخنيات يلن مثل ما نقصين عرقن مستهزب جن كن عرقينا زبل جن تاي مالتيو كم زي نتهزبي نفوتو كائنات بقوله جن محلف يقول كمت أي خلل نحنا وهم كودين خلل وهناتو تمنقستي حاجات حيلي مسو أنت ذي تعرقنا مستهزب ده مع زق أدمنا خطبة أيسنا نيرنايلكا دحراي نشفت من أنتان كمتشوي ومون دحر دي تبع أيسنا تخوينا زين نجد أتايد أخوينا ده حبيرنا ده أنا حبر عيوتا زين السالت ده تخوينا ده زين السرح ده من إسي كوينهم ده تخوينهم ده حبيرهم زي يسرحوا حق أن دحر ده أخوينا تزبها الزلو مالتي حقهم زي كونا بزينا نفلت إنا مالت رقص أنياتات كنكون علينا يشفتونا أيام زلو أي سلام أي كوينات زبال عشر عمتات جزية نوعلون أي 3 عمت قلما المخاني نحنا قدم مولادنا دحر مولادنا جزع زلو خلو خنات تدميرو أبانان إرتراويان إثيوبيان تقلل زفطرو نا إيكونومي ودكت ويك أما حسيت أنت زي كوينو زتفتر معبالي يلن دحريسي داوردنا إنا خيدنا مالتي ولا أنت زفتر ونجن مسيخا خمتي مستبع أسكا زخونة ساعات كيركا تحدى دخوع خو عزبولا نحرد أخوينو مسرح دا يخبي دنبر مفراس قليل سلا زخونة دارقا زي معبالي زحيشنا مالتي معبيلنا يازنا برناو فريش سلا زخونة سلازي كلنتنا أو سلام نممسا ممراس أيكونا نزدلي مالت تعبيد كا ورد بيلكاسي مستهم سلام كده زدولي حيلتات نحرد أخوينهم الشيلكا مقرب أدلاي يزبل قمت يزلن مالتي جن كلهم مع البرجيدنا حمد ودو تقاومتي عدنا زلو ودو ما خلايا من قصدو خالقتهم أكاراتنا وعلم أبزو قدايزي تواسقت أخوينهم تزيد حاويسوملو فرق أوي ويك أبارشالي زخون مالتي سلام سلازي واقازي يقول ملو أيكونن مالتي 3-4 نقطات سكال على اللي زم دوزيس هزواوي كونن نخدم جبرنا زغير نجر بترطار نخرج جبرنا زغير عينت ويدما حالي سلاتن كالي قيناتن كل يخليو نخدم جبرنا 3-4 نقطات جلس اللي تقول خاص تاين تايقوم تلي صبون حدا خمس زبالكوا أول قد استفرمت أم دايكونا كلت أكتيفيست هزبن من قصنا نوكل نزبلو أبدو بنترخيب فين هو حتى يوكل نزبل في كمان قصة يزبلو خسمي عيز زم هلال سبيل صلوت يزقبل يحل في خور ربيعتي يزبل أول قد ينرخبط أم دايزي ودبرت أن الإشياء سنت ترخيب مبزلا بس بناتنا وجن ولا ينقبلهم لجي تمثل لهم كتب الخلي عالم كتير ترخيبهم ناي سلام ديو ناي طبعا ناي قلة يزبل كذا زيهم ببوه جنوم متيوم أو ترخيبهم انتايت ارتيكل انتايت مسمامعي انتايت ماخلاي نتبي انتايت قديتان مسلن انتايت ديماند زفلت ነገር يلا كلتيهم تراخيبهم حسابنا عيصرفوني حساب بلصقنا اورمو زمصل يمصو حساب ناي تግራይ አው ዘይ ሰማማ አካል ያዋሩዱ ይصرفو በቃ يحميهم زلو لناي تግራይ ሽግር ዝምጥን ንዑ መፍትሒ ዘምጽ ركب አይኮን ስለዚህ ሓደ ሓሙሽተ ዝኾን ፀዋዓለይ ሓደ ሓሙሽተ ወይ 3 ነጥብታት 2-3 ነጥቢ አልዒልካ ነገረኒ ንምንታ እዩ ዝጽምዶ ዚ ክሰርሕ ዘይክእል ብዝብል ነይሩ ማለት እዩ ሕጂ ኸኣ ውዕል ዘይብል ይዝብል ማለት እዩ ሓደ ሰላም እንድሕርዳ ኮይኑ
ናይቲ ሰላም ውዕል እንታይ እዩ ዕላምኡ እንድሕር ዳ ተባሂልና ቀጻልነት ክህልዎ ምግባር ማለት እዩ ስለዚ ቀጻልነት ክህልዎ እንድሕር ዳ ኮይኑ ትውዕል እዚ ወይ ከዓ እቲ ናይ ሰላም ከይድን ባዕሉ ማለት እዩ በቶም ሌጂቲሜሲ ዘለዎ ማለት እዩ ኦቶሪቲ እውን ዝተዋህቦም ፍቃድ ዝተዋህቦም አካላት ሲ ብኦም እዩ ክካየድ ዘለዎ فقاد زي توهم نحرد أخوينو أنا جبركون تيلم صباحسي أي تفقد اللمون نيرو وشتوستي تفقد نيرو تخيدمون متقابت أصل ذي بالكا زاتو مساتو زوت مسوت زخونة نجرت تفتح رست هاي تخون زبليو يا خيري تحسب زي مالتي كم حسب أزيو صبح حسابي لي أنا زقمت يا ليش تلي بستقال لنا متن شو عتغنو وينك كعسرت شو عتيونا لنا صبح حسابي مالتي صبح تمشينا لي اسكي جوجل برجين حمدون سعبيناتنا من اسيات تياتاب سدت زقات موزلو بزحا أوروبيان هاجرات أنصار زوم إيرتران سدتنياتات زوزدو زلوا حقاو سقمتات بحد برجين حمود زبهال جوجل زفلتيو سلازي انتاي برجين حمود فلت كرس يقولون ثم مرحتم زبهالو كمان مرحتم إنهم سميم نفس الشيء ما سلزخون مرحتم نقولون زلنا درجة بعلم شيء ما سلزخون مناتو هذا خفت مجلس يومون تهرفان عشتان نجنزب مثل زخوني هجين نفتوش علامات النحراتينا تقدم علامات ناتهم نايت برجينا حمود زبال مكساس كم تي يابز حلف وانزرانيا تي مرجع نايت جراي زبال ينيرو مالتي بعلم أماس ميداوتش من نجيرهم نعم أو كمسكهم من جباناي تبونوا بشم حزب إيرترا شيء كتوزنا ورنز حلف حموش تعمتات مرجع كل تجراي مخانو جليس أم اللي نعاي مواجه خفيلهم مالتي كاو قصلي لهم تزبلوا قال إعلامهم دمان يمنت كالسيو نيمنت كالسي زبال كالسي حزبوا أسخونا كلني حزب إيرترا نيمنت حتى زبال فصيمو أي يبلون تزنورنا يمنت حتى أقدموا 9 مليسوي بحقه ومقدر 9 مليسوي حراي سلازي من البات قدم يدو زبلو زلو نسحجي كواقعي زفتن زلو حدا مرح سلف كليم زقبرو مالت بعرم نستمرحو بنفسهم مرحتي هنا إلهم بشوم أكلات زمرحيو إلو خالعيكا أفتي انترفيو من حد داريهم ممكنكم تنكي نتهم برجين حمدو زبلوم أكلات كا تنكي أمزخون زلو نتمنى إسي إلهم من البات نتهم زخص زلوني أوروبا عدتات نمن كتكسو خم زلوكم بزمثل ملكعو شمو برجين حمدي بهال زعينة الزرار بأم تزاريبهم سالسايكا أخذ رأي خلنا فلوتي تايلم زارو زلو برجين حمدو زقالوس زلو نتقرأيهم تجارس لزغون نتقرأيهم زقالوس نيرهم نعاخا حراوس إنا يلهم ويك نتأن تقرأي مليسنا يلهم بززاربو سلزي نعيم زقالوس نيرهم مبل سالسايكن من نتهم زقالوسو تقالست من الناس لزغون من نتاويان تقالست إنا يلهم تلع علم يزبل نرى برجين حمدو من نتاويان تقالست راح يكون زلو برجين حمدو مالت ناي بزحات من أسيات دليت أب حدا وشت زحزيو نعمنت بروه مسأخت بلت جزع رائدو مسمردو جزع على زبها النجارات بمول أمزياتهم أب حدا أتيهم بقى دس زبولة سبسي أبل برجين حمدو خوني خلين دحرد أيلو أمينو مالتيو أنصار فتحوا زي كونا مجسيهم زك على سو مال دليت فتحيهم برجين حمدو بر من النت راح يكون زك على سو من النتهم تحديش زمت سرعات أبي إرتراس تغلى سرعات مالتيو في الله يدحر بعدها ومجزاتي نتي تجراوي الناس زبل شو من التحساسبان بتقرأ له نفرحوا ويكوينوا ويسألوا خوني خل أنا زي فلت أنا زي فلت أي زرب بحدي ومن قد جن بأني مينس انتس بأنا انتس بوجن إرترا بوجن شعبيان انتس بوجن حوحات زي تجبر زخونة شرح له نسخة أتي تجرنيا زي تجراي تبهاي لتمقاقيلو من النتو قريفوا بزهاد ملء وعندما أنت أرى من النتو نتل على بهلي على باخوينو وكبهل واتس أخوينو كأي سرعة يقولوا كأي بتخ زخونة ولد فات يروح نبر حدا أيخ قالوا أنت مريت سلازي قالوا خا مبزحته سدتني يا أخوينو مالتي أب سدتها له كالاي جن تزغل نيرون لوط تزمص نيرون باورو كاب بحالها تنصيل كاب منت كتنصيل كتمص لوط سلازي يكون قدم مالتي نافتي vernacular language نافتنا يبوين اديتاتين بحلي نافت قانقا نافتي امنتين لمدين تمليسه دحرايكا نعو عقيبه مسكالوت سبات تخابير بمچوا ريسبكت خنقاسقاس يزبل حيلي يو بتحد وغن سلازي حاسوت عليك مالتي كمزي توم من اسيزيوم حجتا ايزرد انزلو تانسوم حيزوم زارولا زلو مايكروفون اب عدو ما يتفقدن فتح خم زلو ام جنساتهم زارو مو برجين حمدو خا كل تمالي يقولوا إن هالله أي أنا أيبل عيستي نتايلكم زي تقربوا ليلو كوريو واتيز خدمن سي أكل غير منكم قرص وفتينهم مالتي زي خا هدمة يبهل كم حقس هدمة أي حد كونسرت نيرو زينا يروفنا كونسرت بزح من أسيز ترخولو بزح من أسي مقالة زعتولو زي كونسرت زي بزتفلالو تجعنتات نخترف تمكيرو نيرو تمن أسي نعم عرب تقرأي قدايس نايجي
قديتا حدا سب صوعي حدا سب كلن زي خونه مريته يملس احواتي تمزابلت وغناتنا احواتنا يملسوا إلوس كوننو نمن سي مقال دقيم خاصاوعي تقربك بزبيليه تزنبره كونسرت بيرسونالي قومنيه ما زي جنز قوم ابزا سلف زيا انت زي تساتفو اوكي ناي بعلو غزي يلو ناي بعلو هيوت يلو اب تروما يصني حزبنا اب تروما يناصنيحنا انا ون سلا زي كلم برت زخد ايصولني حكم زرا ስለዚህ ንሳታና ይግል ህይወቱን አይን ቆመን እሰየጽቦ ኮንሰርት ገይረሎ ዛና ተመዛል ህይወት ከተርሳድ ያይ አነ ዝጽበ ተውዝ ነበረ በጣም ብዙ ቁጥሪ በፎቶ ቪዲዮ ታዝራናዩ ከምዘለው ገልብጥ ይሉ ተመዛበልተይ ናመረበቶም ይመለሱ ህዝበ ይሐልቀሎ خبل ይጽበ ጽብቁዩ ናይ ዝሓውና ዘረባታዩ ሮፍናን ኮንሰርት ገርኒራ መቀለ ማለት እዩ ኩሉ ግዜ ሮፍናን ክመጽ እንተሎ ፍሉጥ እዩ እቲ ኣዝዩ ዝለዓለ ቁጥሪ በዘሎ ናይ ኮንሰርት ቦታ ዘዳሉ ሰፊሕ ቦታ ከምኡን ቁጥሪ ህዝብ ማለት እዩ ናብቲ ናይ ኮንሰርት ስቴጅ ዝኣቱ ሮፍናን ሓውናን ፈታዊናን እዩ ድምጽ ዝኾነ ሰብ እዩ ማለት እዩ ብጣዕሚ ደስ በሃሊ ሰብ እዩ ኦፍ ኮርስ ሮፍናን ይፈተዩ إذا حاولنا ونزبل زلوا نفت كونسرت مخاد ولا حنت أجمع زلوا خوينا يكونن مسكالي تتحيز تزي كوينو مس سلام أو سلف جل بزجبهال أيكونن أجمع تعيز بجنزبل زلوا تمن سينام حتى أبزخون الأوان نتوم سدتنياتات نتوم تفنقلهم زلوا هزبتات نتوم تأميهم زلوا انتخون طلوا يلن أبت كونسرت جن معت من سينا نرئي انت خوينة هزبي نحنا أي ناتوجن دينا مسانا زي واتس تخوين يوزب الحتى إزلوا مالتي نديركم جيركم كوينكم أنا مستمن إسي كرحندي لوني مالت أنت خوينو تسأجميس أجمو خوينو زي تسمعي لس يسمع عني يو إمبر أنا نبت كونسرت زغاد سب سأجمي بلي نبع عليون أراخ وسينا ويك أزيت ما تشوا اللي كوينو إمبر دس يبلن خيط ما صبق فتحوا ضخون حتى يو إلى جمة أنا مالتي أما أنتي تقبلكم وخلنا وندليوم حزون كم تستبع له زمنا بتنداب كذا تنداب مكران ناس أجمع خينا بر نحنسعين مودع كان إذا الدبابة زيات بحزن دحار نخالي نلمعات نخالي قبل الله دعنبر بخياتنا بخي الله خمسة تكون تصفنا لبزبن حزت رأيكم تكون يمان المسقى من تفنى على حزمنا نعم ربتوز من لسلان أي مودعتا محلتي زخونة تصفاهم زخونة عمري يمو بزي تصفنا قيلزني حزبين من قصة تقرأين ጊዜያዊ መንግስት ትግራይን ፖለቲከኛታት ትግራይን ምሁራን ትግራይን አብዚዩ እጃመልና ንዝብሉ ሁሉም በስም እዚ ህዝብ ዚዮን በስም ተንዝበኺያ ዘለዋን በስመቶም ኢድን እግርን ዓይነን ሲኖም ዋጋ ዝኸፈሉን ከም ሕፀን እፈትሞ ናብ ተግባር ክትገብርዎ ሓደራ ስለዚ አቦና ዝፀውዕዎ ፃውዒት ሕጂ ጽቡቕ እዩ በተሓደ ወገኑ ኣነ ኩሉ ግዜ ይብልየ እዚ ፃውዒት እዚ ከም ሓደ መራሒ ሃይማኖት ኣይፅውዕዎን ምባል ኣይከኣልን ክፅውዕዎ ዝከኣል ወይ ከዓ ክብልዎ ዘለዎም ቃል እዩ ኩላኹም ነዚ ኣብ ስደት ዘሎ ህዝብና ሓሪሱ ንኽበልዕ ዝገብር ድምፂ ክንከውን ኣለና እዚ ድማ ብሱም ቶም ዝጠመዩ ብሱም ቶም ተጸጊሞም ዘሎ ኣዴታትን ወገናትን ክኸውን ኣለዎ ከምዚ ክንገብር ከለና በዚ ሹም እዚ ገይረኻ ኣይልምነኩም ማለት ብጣዕሚ ዝሕዝን ፍጻመ ስለ ዝኾነ ንሶሙን ከም ሓደ መራሒ ሃይማኖት ዝምልከቶም ስለ ዝኾነ እቲ ጉዳይ ማለት እዩ ንኽምለሱ ነቶም ተፈናቂሎም ዘለዉ ወገናት ኢንሲስት ክገብር ዝኽእል ዝኾነ ይኹን ኣካል ፅዕንቶ ክፈጥር ዝኽእል ወይ ከዓ ዓቕሚ ክህልዎ ዝኽእል ድምፂ ክኸውን ዝኽእል ኩሉ ማለት እዩ ብፖዘቲቭ መልክዑ ሓደጋ ነዚኣቶም ብዘምፅእ ነቲ ካሊእ ህዝቢ እውን ተረፈ ሓደጋ ብዘምፅእ ዘይኮነ ብዝበለፀ መልክዑ ለውጢ ከምፅእ ብዝኽእል መልክዑ ጽዒርና ነቶም ህዝብታትና ክንምልሶም ንኽእል ኢና ዝብል መልእኽቲ መሓላሊፎም ኣለዎ ኣቦና ብጣዕሚ ይቀኒልና ማለት እዩ ኣባ ሰላማ ክብረት ያበልና ንኹልኹም ሰማዕትን ተኸታተልትን ሽደን ሪአክትስ ዋን እዚ ሽደን ሪአክትስ ዋን ማለት እዩ ነዚ መደብ እዚ ትፈትዎ እንድሕር ዳ ኮይንኩም ኩሉ ግዜ ሓደሽቲ ትኾይንኩም መይከዓ ማለት እዩ ወይ ከዓ እዚ ቻናል እዚ እንድሕር ዳ ደስ ዝብለኩም ኮይኑ ኩሉ ግዜ ትገብርዎ ዝግባእኩም ሳብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ብምግባር ናብ ካልኦት ሰባት ኣባጽሕዎ ዝብለኩም እንድሕር ዳ ነባራት ኮይንኩም ድማ ሓናጽ ዘበለ ርእቶታትኩም ትጽሕፍሉ ኩሉ ግዜ ዘዳለኹልኩም ናይ ኮሜንት ሴክሽን ቦታ ስለ ዘሎ ማለት እዩ ኣዝዮም ፍሊፍሊ ዝበሉ ርእቶታት ንጽሕፍ ሕዋትኩም ክትመስሉ ይግባእኩም ዝብለኩም ማለት እዩ ከምዚ ዝኣመሰለ ሓናጽ ዝኾነ ርእቶታት ክትጽሕፍሉ ያለኩም ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ክሳብ መወዳእታ ስለ ዝተኸታተልኩም ከዓ ብጣዕሚ ዘመስግን ለዋም ቀን ኾነልኩም ዝምነ ቻው ደሕና ቀኒውታ Wood light
نحن حضرت حواتي ما نستوي